اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا محمد صلى الله عليه وسلم، سيدنا أحمد صلى الله عليه وسلم، سيدنا حامد صلى الله عليه وسلم، سيدنا محمود صلى الله عليه وسلم، سيدنا أحيي صلى الله عليه وسلم، سيدنا وحيد صلى الله عليه وسلم، سيدنا ماحي صلى الله عليه وسلم، سيدنا حاشي صلى الله عليه وسلم، سيدنا عاقب صلى الله عليه وسلم، سيدنا طه صلى الله عليه وسلم، سيدنا ياسين صلى الله عليه وسلم، سيدنا طاهر صلى الله عليه وسلم، سيدنا مطهر صلى الله عليه وسلم، سيدنا طيب صلى الله عليه وسلم، سيدنا سيد صلى الله عليه وسلم، سيدنا رسول صلى الله عليه وسلم، سيدنا نبي صلى الله عليه وسلم، سيدنا رسول الرحمة صلى الله عليه وسلم، سيدنا قيم صلى الله عليه وسلم، سيدنا جامع صلى الله عليه وسلم، سيدنا مقتف صلى الله عليه وسلم، سيدنا مقف صلى الله عليه وسلم، سيدنا رسول الملاحم صلى الله عليه وسلم، سيدنا رسول الراحة صلى الله عليه وسلم، سيدنا كامل صلى الله عليه وسلم، سيدنا إكليل صلى الله عليه وسلم، سيدنا مدثر صلى الله عليه وسلم، سيدنا مزمل صلى الله عليه وسلم، سيدنا عبد الله صلى الله عليه وسلم، سيدنا حبيب الله صلى الله عليه وسلم، سيدنا صفي الله صلى الله عليه وسلم، سيدنا نجي الله صلى الله عليه وسلم، سيدنا كريم الله صلى الله عليه وسلم، سيدنا خاتم الأنبياء صلى الله عليه وسلم، سيدنا خاتم الرسل صلى الله عليه وسلم، سيدنا محيي صلى الله عليه وسلم، سيدنا منجن صلى الله عليه وسلم، سيدنا مذكر صلى الله عليه وسلم، سيدنا ناصر صلى الله عليه وسلم، سيدنا منصور صلى الله عليه وسلم، سيدنا نبي الرحمة صلى الله عليه وسلم، سيدنا نبي التوبة صلى الله عليه وسلم، سيدنا حريص عليكم صلى الله عليه وسلم، سيدنا معلوم صلى الله عليه وسلم، سيدنا شهيد صلى الله عليه وسلم، سيدنا شاهد صلى الله عليه وسلم، سيدنا شهيد صلى الله عليه وسلم، سيدنا مشهود صلى الله عليه وسلم، سيدنا بشير صلى الله عليه وسلم،
سيدنا مبشر صلى الله عليه وسلم، سيدنا نذير صلى الله عليه وسلم، سيدنا منذر صلى الله عليه وسلم، سيدنا نور صلى الله عليه وسلم، سيدنا سراج صلى الله عليه وسلم، سيدنا مصباح صلى الله عليه وسلم، سيدنا هدى صلى الله عليه وسلم، سيدنا مهدي صلى الله عليه وسلم، سيدنا منير صلى الله عليه وسلم، سيدنا داعٍ صلى الله عليه وسلم، سيدنا مدعو صلى الله عليه وسلم، سيدنا مجيب صلى الله عليه وسلم، سيدنا مجاب صلى الله عليه وسلم، سيدنا حفيظ صلى الله عليه وسلم، سيدنا عفو صلى الله عليه وسلم، سيدنا ولي صلى الله عليه وسلم، سيدنا حق صلى الله عليه وسلم، سيدنا قوي صلى الله عليه وسلم، سيدنا أمين صلى الله عليه وسلم، سيدنا مأمون صلى الله عليه وسلم، سيدنا كريم صلى الله عليه وسلم، سيدنا مكرم صلى الله عليه وسلم، سيدنا مكين صلى الله عليه وسلم، سيدنا متين صلى الله عليه وسلم، سيدنا مبين صلى الله عليه وسلم، سيدنا مؤمل صلى الله عليه وسلم، سيدنا وصول صلى الله عليه وسلم، سيدنا ذو قوة صلى الله عليه وسلم، سيدنا ذو حرمة صلى الله عليه وسلم، سيدنا ذو مكانة صلى الله عليه وسلم، سيدنا ذو عز صلى الله عليه وسلم، سيدنا ذو فضل صلى الله عليه وسلم، سيدنا مطاع صلى الله عليه وسلم، سيدنا مطيع صلى الله عليه وسلم، سيدنا قدم صدق صلى الله عليه وسلم، سيدنا رحمة صلى الله عليه وسلم، سيدنا بشرى صلى الله عليه وسلم، سيدنا غوث صلى الله عليه وسلم، سيدنا غيث صلى الله عليه وسلم، سيدنا غياث صلى الله عليه وسلم، سيدنا نعمة الله صلى الله عليه وسلم، سيدنا هدية الله صلى الله عليه وسلم، سيدنا عروة وثقى صلى الله عليه وسلم، سيدنا صراط الله صلى الله عليه وسلم، سيدنا صراط مستقيم صلى الله عليه وسلم، سيدنا ذكر الله صلى الله عليه وسلم، سيدنا سيف الله صلى الله عليه وسلم، سيدنا حزب الله صلى الله عليه وسلم، سيدنا النجم الثاقب صلى الله عليه وسلم، سيدنا مصطفى صلى الله